نحمده ونصلي على رسوله الكريم۔ مرچی ما گپ جنیں موکو ءِ بارہ ءَ کہ قرآن ءِ توکا اللہ تعالی چی گوشیت اور نوکیں سائنس چی گوشیت، یعنی موکو ءِ بارہ ءَ۔ اللہ تعالی فرمانیت قرآن مجید ءِ توکا، مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون۔ ہماہاں کہ اللہ ءَ بغیر دگر وتی کارساز بنائینتگاں، آہانی مثال چو موکو ئیگیں کہ آ وتی واسطہ لوگے ہڈ کنت۔ بے شک نزورتریں لوگ موکو ءِ لوگیں، اگاں اے یعنی مشرک بزاناں۔ اے آیات ءِ توکا اللہ تعالی مارا موکو ءِ بارہ ءَ دو چیز گوشگا انت۔ اولی ایشیں کہ تندا مادگی موکو ہڈ کنت، پرچا کہ قرآن ءِ توکا کلمہ اتکا اتخذت، اور اتخذت مؤنث یعنی مادگین ءِ واسطہ استعمال بیت۔ اگاں نری بیتیں گڑا کلمہ اتکا اتخذ۔ یعنی اللہ تعالی مارا گوشگائیں کہ تند ءِ ہڈ کنوک مادگی موکو ایں۔ وہدے کہ حیوانانی سرا ریسرچ کنگ بیت، معلومات حاصل کنگ بیت، تحقیق کنگ بیت و چارگ بیت، آہانی توکا موکو ہم شامل ءَ۔ گڑا سائنس اے نتیجہ ءَ اتک و رست کہ تند ءِ ہڈ کنوک و بنائینوک مادگی موکو ایں اور اے گپ 100% راست ایں، ہنچوش کہ قرآن ءَ گوشیت۔ دومی چیز ایش انت کہ اللہ تعالی ءَ گوشیت قرآن مجید ءِ توکا، وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون، کہ درستاں چہ نزورتریں یعنی کمزورتریں اور نوشتریں لوگ موکو ءِ لوگیں، اگاں اے یعنی مشرک بزاناں۔ دنیا ءِ توکا زیادہ تر حیوانانی توکا نرین چہ مادگین ءَ مستریں تو طاقتور تریں، بلے موکوانی توکا مادگین چہ نرین ءَ مستریں تو طاقتور تریں۔ عموماً دنیا ءِ توکا مخلوق وتی لوگا ہڈ کنت پہ وتی حفاظت ءِ واسطہ کہ آ ببچیت چہ سردیا یا گرمیا یا دگہ ضرر و نقصانا، بلے موکو وتی لوگا ہڈ کنت پہ دگرے ضرر و نقصان دئیگ ءِ واسطہ، پہ شکار ءِ واسطہ۔ ظاہراً موکو ءِ لوگ درستیں لوگاں چہ بے امن تریں اور نوشتریں لوگیں کہ آئی ءِ توکا نہ مرد محفوظیں، نہ پت، نہ مات۔ پرچا کہ وہدے مادگیں موکو گوں نرینا ہور بیت، مباشرت کاں، آئی ءَ چہ رند مادگیں موکو وتی مردا یعنی نریں موکوا کشیت و وارت۔ پدا وہدے کہ مادگیں موکو ہیک داں و چک چہ ہیکا در کاینت، گڑا آ وت وتی ماتا وراں۔ ہمے واسطہ اللہ تعالی گوشی، وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون۔ بے شک درستاں چہ نزورتریں یعنی کمزورتریں اور نوشتریں لوگ موکو ءِ لوگیں، اگاں اے یعنی مشرک بزاناں۔